الرحیم۔ اللہم کن لولیک، صلواتک علیہ وعلی ولیا وحافظا۔ یا رب محمد وآل محمد، صل علی محمد وآل محمد وعجل۔ یا صلوات پڑھو۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ اللہم صل علی محمد وآل محمد۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد وآل محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا اے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹر آیا، ہنجوں آیا، امام زمانہ اپݨی بارگاہ اچ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز، لنگر طعام، ذاکراں دی پڑھائی، میں اخیر دی ڈیوٹی، شام دی مسافرہ سئیں منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن تکلیف ہے، اللہ شفا ݙیوا۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے اس دنیا چلے ڳئے ہن، کوئی وارثاں والا ہا یا کوئی بے وارث، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھنن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے ہن، اور خصوصاً اڄ دے جیڑھے بانیان ہن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے ہن، اللہ انہاں دے درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہک دعا، ساݙے وارث دا جلد ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھے ساݙے نام لیوائے۔ سارے صلوات پڑھو۔ نسب شریف وی تھیندا ہے تے صرف علی والا، نیک نام سݙیندا ہے تے صرف علی والا۔ ایں نام پاک دا معجزہ ہے جو مرݨ دے بعد وی جیندا ہے تے صرف علی والا۔ خوش قسمت او انسان جیڑھے بندے دا علی بادشاہ امام ہے۔ نبیاں دے مشکل کشا دا نام ہے علی بادشاہ۔ انہاں واسطے حکم ہے، انہاں کوں منو، انہاں کوں سوچو نہیں۔ سچیندا اوکوں ہے جیڑھا سمجھ اچ آندا ہووے۔ انہاں دے گھر دے نوکراں دی سمجھ ملائکہ کوں نہیں آندی۔ جے تساں ٻول پوو میں ڄاݨداں، جے چپ چا کرو تساں میں ڄاݨداں۔ اتھاں میں نواں تاں ہاں نہیں۔ انہاں واسطے حکم ہے منو، صرف اور صرف منو۔ حکم ہے انہاں کوں منو۔ اچھا، نماز واجب ہے ہر بندے تے، جیڑھا پڑھدا ہے اوں تے ہی، جیڑھا نہیں پڑھدا، جیکوں آندی ہے، جیکوں آندی نہ ہووے، سردی تے ہے، واجب ہے نا؟ کیونکہ ہر مذہب دے عالم آکھے بھئی نماز پڑھو تے بے دلیل پڑھو۔ بے دلیل، بے دلیل پڑھو۔ بے دلیل دا مقصد کے؟ بے دلیل دا مقصد ہے، اتھاں مصلے تے آئیں تاں توں جیڑھے نا اللہ نال ہک تھی ونڄ۔ ماشاءاللہ، اساں جئیں ویلے مصلے تے آندے ہیں، گھا اوں ویلے یاد آندا ہے۔ کھڑا اتھاں مصلے تے ڳیا، میانوالی ودا۔ توجہ ہے نہیں وے نا؟ بے دلیل دا مقصد ہے اللہ نال ہک۔ چھیویں معصوم تے کہیں بندے سوال کیتا ہے۔ اللہم۔ مولا اے فرماؤ، نماز اللہ دی اے، پڑھدا تاں میں ہاں۔ جئیں ویلے نماز پڑھداں، نیت کرینداں، خیال آندن، دلیلاں آندین۔ مولا اے فرماؤ، ولا نماز کیویں پڑھاں؟ ولا نماز کیویں پڑھاں؟ معصوم فرمائے، جیڑھی اس خالق مالک دی بے دلیل نماز ہے، او صرف اساں 14 پڑھدے ہیں۔ یا علی۔ او صرف اساں 14 پڑھدے ہیں۔ تہاݙے اتے حکم ہے، صرف حکم ہے، منو، جھکو۔ اس مالک دے اڳوں جھکو۔ توجہ ہے؟ ایویں ریت حکم ہے، انہاں سیداں کوں منو۔ میں کوئی زیادہ لمبا نہیں پڑھنا، میرے بعد سیدزادہ تشریف گھن آئے، سردی بھی ہے۔ جیندے ہتھ نال، پیر لیاقت شاہ، اے ہتھ ہے نا، ہتھ، جیندے صرف ایں ہتھ نال اللہ دا سارا دین مکمل تھی ونڄے، اوندا ٻاہر پچھا نہ کر، کتھاں علی ہے، کتھاں۔ حیدری۔ سارے ٻولو، سارے ٻولو، حیدری۔ یا علی۔ حیدری۔ صرف ہتھ نال، صرف ہتھ نال، صرف ہتھ نال۔ چٹا ݙینہہ ہئی، غدیر دا میدان ہا، پلاݨا دا ممبر چا بݨائس۔ تے 0 میٹر حاجی آئن۔ ہیں؟ ایہو بازو ہتھ ݙکھائس۔ ایہو نہیں؟ میں چھوڑ ݙتی جی۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ بس میں چھوڑ ݙتی ہے مجلس۔ سیدزادے کوں ایویں جلدی جلدی گھنٹے ݙیڈھ دے اندر ممبر ݙیواں۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ کوئی منے، کوئی نہ منے۔ شیعہ سنی دی بات ہی نہیں۔ میں ہݨ سݨواوݨا نہیں جملہ۔ جیڑھا بندہ سݨدا ٻیٹھا اوندے جگر تے لکھݨا ہے جملہ۔ شیعہ ہووے، سنی ہووے، وہابی ہووے، دیوبند ہووے، کوئی ہووے، اتھائیں ہووے، کتھائیں ہووے، اتھائیں ہووے۔ سرکار فرمائے، سچی دھی دے بابے فرمائے، یا علی، حرامی تیکوں من ہی نہیں سڳدا۔ سارے ٻولیسو، سارے ٻولیسو، حیدری۔ یا علی، یا علی، یا علی، حرامی تیکوں من ہی نہیں سڳدا۔ سرکار فرمائے، یا علی، حلالی تیکوں چھوڑ ہی نہیں سڳدا۔ کہیں دے ناں چاوݨ دی ضرورت بھی نہیں، کسے نال لڑݨ دی ضرورت بھی نہیں۔ سݨدے ٻیٹھے ہو؟ اساں نہیں آکھاں، نبیاں دے سردار نبی آکھے، کل دے کل کفر دے مقابلے چ ایمان پیا ویندا۔ ٹھیک ہے، ایمان بھی علی۔ سمجھ آندی پئی ہے نا؟ انہاں واسطے حکم ہے منو، انہاں کوں سوچو نہیں۔ منو، انہاں کوں سوچو نہیں۔ کتنا خرچہ تھئے دین تے؟ تھئے علی مولا دا تھئے۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ ذکر دی قسم، میں تے گناہگار جیہاں بندہ ہاں۔ میݙے نال جے ݙوہاں پاسوں سید ٻیٹھن، انہاں دے تے ݙاݙے بابے دا ذکر ہے۔ سیدا، او ہک ہک لفظ تے بندے دا روح آہدے بندہ مر ونڄے۔ قرآن دی قسم ہے۔ میں اڳے اوں ݙیہاڑے وی شاید اے ہک سݨوائے تے اڄ وی میݙے دل دا ارمان ہے۔ سیدزادہ جام پور میں پڑھدا پیا ہے، سٹیج سیکرٹری میݙا اعلان کر کے قطعہ پڑھائے۔ اوں آکھیا، اوں پہلے اپݨا ضمیر مارا ہے۔ اوں پہلے اپݨا ضمیر مارا ہے۔ وت اوں علی اصغر کوں تیر مارا ہے۔ اوں پہلے اپݨا ضمیر مارے۔ وت توں علی اصغر کوں تیر مارے۔ کیݙا سنگ دل ہئی او کمینہ، جیں کھیر پیندا صغیر مارے۔ کہیں تے احسان لا کے نہ رنا کر۔ میݙے بعد سید ݙو ذاکر ٻیٹھن، بابا علی رضا شاہ۔ میں 8 ݙینہہ ہکے جملے کوں روندا ریہاں تے بس سوچیندا ریہاں بھئی اوں ٹائم، اوں دور دا تے ٻہوں وݙا ہتھیار ہا نا، جیڑھا حیواناں کوں مریندے ہیں۔ جیکوں پاݨی منگݨ دا ݙا ہی نہ آندا۔ تے بابے آکھس جو منگ چا پاݨی، حجت تمام کرنی ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ نہ ذاکر تے احسان لایا کرو، نہ کہیں بانی عزادار تے۔ توں جتنا روویں تھوڑا ہے۔ ذکر دی قسم ہے، پتہ نہیں اتنے نہ روواں جو صرف چادر بچ پووے ہا۔ جیندا سورج توں پردہ ہا، جنہاں دا سورج توں پردہ ہا، نہ روواں اتنے سیدو۔ ایہ ارمان رویندن۔ حکم ہے، سارا مضمون میں نہ پڑھ سڳدا، میرا اتنی طبیعت ہی ٹھیک نہیں، آواز ہی ٹھیک نہیں۔ ٻݙدی دی گر، زخمی ذوالجناح، واڳاں ترٹیاں ہویاں، ݙو اللہ راسݨی سیدزادیاں سوار ہن۔ ایݙے وݙے شریف گھر دیاں، ݙوہاں کوں گھوڑے دی واڳ نپݨ دا ݙا نہ۔ تہاݙے ٻچڑے جیون، تساں آباد رہو۔ جتھوں اے زخمی ذوالجناح ونڄ گزردے، پکھی آشیانے چھوڑ ݙیندن۔ اپݨی زبان اچ پکھی ہک ٻئے کوں آہدن، پردہ کر ونڄو، جو علی اکبر دی ماء تے بھیݨ اجڑ کے پئیاں ویندیاں۔ تہاݙے ٻچڑے جیون، تساں آباد رہو۔ حیواناں حیا کیتا ہے، سیدو، حیواناں حیا کیتے، مسلماناں نہیں کیتا۔ ݙو رستے تھیندے ہن، ݙو۔ ݙیکھ چوک سݙا ویندا رہندا ہے۔ اتھاں سئیݨی دا ذوالجناح پہنچے۔ ݙٹھا انہیں سامݨے کوئی گھوڑے سوار ہے۔ رستہ ایہو کیتی۔ بزرگاں آکھے دعا منگی کرو، شالا کݙاں کہیں شریف پردہ دار کوں غیر مرد نال نہ الواوݨا۔ بی بی ہولے ہولے پچھ۔ بندہ خدا، رستے ݙو ہن، کتھاں کتھاں ویسن؟ آباد ہو، آباد ہو۔ پردے دے احترام توں منہ ٻئے پاسے کر کے آکھس، بی بی، ہک راہ طوس ویسی، ٻیا حلب ویسی، تساں طوس ونڄݨے یا حلب ونڄݨے؟ میری سئیݨ ٹھڈا ساہ بھر کے آکھے، مویاں کوں نہ مار، طوس ہی میں ضرور ونڄݨے۔ بی بی آکھے، حلب وی میں ہک سانگا کیتا ہویا۔ سانگے آلا ٻچڑا سانگے تروڑ ڳئے، امڑی کوں جنگلاں چ رول ڳئے۔ آباد رہو، آباد رہو، تہاݙے ٻچڑے ہوون۔ وت گھوڑے سوار پچھے، بی بی کتھوں دے وسدے ہو؟ کتھوں دے وسدے ہو؟ بی بی آکھے، جݙاں وسدیاں ہاسے امن دی نگری۔ ہݨ کتھوں پئے آندے؟ بی بی آکھے، درداں دے ملک۔ بی بی ویسو کتھاں؟ بی بی آکھے، ݙکھاں دی نگر اچ۔ امن دی نگری مدینہ، درداں دا ملک کربلا، ݙکھاں دی نگری طوس دے کالے روہ۔ جیلے بی بی آکھے نا کربلا اچوں پئے آندے ہیں، گھوڑے سوار آکھے، بی بی تساں جو کربلا اچوں پئے آندے ہو، کربلا میݙے پیر دے ٻچڑے دی جنڄ ہائی ہے۔ تہاݙے ٻچڑے جیون، آباد رہو، تساں وسدے رہو۔ میݙے پیر دے ٻچڑے دی جنڄ ہائی ہے، جنڄ دا سݨے بنرے دی بھیݨ۔ ایویں ماء دی کنڈ تے متھا رکھ کے آہدی ہے، گھوڑے دیاں واڳاں روک، پچھ نہ کیڑھے پیر دا مرید ہے، کہیں دی جنج دا ودا پچھدا ہے۔ آباد ہو یار، آباد ہو یار، تہاݙے ٻچڑے جیون۔ وݙی سئیݨ پچھا ہے، بسم اللہ کوں پڑھ کے آکھیس، بی بی تساں حسین مدینے آلے کوں ڄاݨدیاں وے؟ بی بی آکھے، ڄاݨدیاں ہیں۔ اوندے پتر علی اکبر کوں ڄاݨدیاں ہیں؟ چھوٹی سئیݨ آکھے، اوہو علی اکبر جیکوں پھوپھیاں برقعاں چ پلیندیاں رہن۔ جوانی ہوونے، جوانی ہوونے، حکم ہئی مومنین دا۔ میں آکھے طاقت نہیں، انہاں آکھے پڑھنا ضرور ہے سیدزادہ۔ میں حسین دا مرید ہاں، اوں جنج دا کانڈھی ہم۔ 10 محرم دی صبح کوں پہنچݨا، نہ پہنچ سڳا۔ ہݨ پئی آندی ہے شام غریباں دی رات۔ تساں جو کربلا اچ پئے آندے ہو، کربلا میݙے پیر دے ٻچڑے دی جنج آئی ہے، میݙے ساہ مک ونڄن۔ ایݙا اوکھا جملہ ہے۔ علی اکبر دی بھیݨ ماء دی کنڈ تے متھا رکھ کے آکھے، اماں اینکوں ݙسوں نہ چا۔ اماں اینکوں ݙسوں نہ چا۔ بنرے دی ماء کھڑی آہدی ہے، کیا پچھدیں حالت کربل دی، میں علی اکبر دی مائی۔ بی بی آکھے، کھارے چڑھدے سہرے بندے، آہدیاں پتر جوان مرائی۔ بی بی آکھے، ہٹ ونڄ ول ونڄ پچھوں تے، اڳوں موت کھڑی ڈھالائی۔ بی بی آکھے، کئی کانڈھی ٹر طوس ڳئے، کئی تھئے نی شام دو راہی۔ آباد ہو، تہاݙے ٻچڑے جیون۔ ساری مجلس ہک پاسے، ایہو ہکو جملہ ہک پاسے۔ بی بی آکھے، میں علی اکبر دی ماء۔ جیڑھے سید ٻیٹھن جنہاں وسدا ݙٹھا نا، بی بی آکھے، میں علی اکبر دی ماء۔ گھوڑے سوار آکھے، بی بی، ٻئیاں ڳالھیں پچھے پچھ، پہلے ہکی ڳالھ دا جواب ݙیندے۔ بی بی آکھے، پچھ۔ آکھیس، پچھدا تاں میں ایہو کجھ ہاں، اے جیڑھا میݙے پیر حسین دا جرنیل بھرا عباس ہا، تہاکوں چھوڑ ڳیا؟ یا عباس دی زندگی چ، عباس دے جیندے تساں دروازے توں ٻاہر؟ چھوٹی سئیݨ ٹھڈا ساہ بھر کے آکھے، بغیر بازواں دے گھوڑے دی زین توں لہہ ڳیا۔ بس ݙینہہ لہندا پیا، میں زیادہ لمبا نہ تھیواں۔ ݙوہاں سیدزادیاں ݙٹھے کہ بادشاہ دے خیمے، پردہ دار نال، بادشاہ دی دائی دروازے تے وضو پئی کریندی ہئی۔ بزرگ آہدے ہن، موت دے ماریاں دے منہ نہیں لکدے۔ دائی دی زخمی ذوالجناح تے دید لڳی، وضو بھل ڳئے۔ ایویں آئی جیویں جھک دو پاݨی آندے۔ گھوڑے دی واڳ تے ہتھ رکھ کے آکھیس، پنڈیاں خالی تے نہ ولیسو؟ بی بی آکھے، سوال سنبھل کے کریں۔ جݙاں وسدیاں ہاسے، سوال خالی کݙاں آ ڳیا؟ اڄ اساں غریب ہیں۔ دائی آکھے، میں منگدی کجھ نہ۔ ہک ڳالھ پچھدی ہاں، جواب ݙیندی ہاں۔ بی بی فرمائے، پچھ۔ دائی آکھے، پچھدی ایہو کجھ ہاں، اے جئیں زخمی، اے ذوالجناح تے تساں ݙوہیں سوار ہیوے، اے گھوڑا اپݨا اصلی سوار مرائی آندا ہے؟ مرائی آندا ہے۔ کون تھیندیاں او سیدزادیاں؟ توں کیویں ڄاݨدیں؟ دائی آکھے، میں تاں اندازہ لائے، ہک قدم اڳاں چیندے، ترائے دفعہ پچھاں ݙیہدے۔ میں اندازہ لائے شاید ایندا اصلی سوار مارا ڳئے۔ مارا ڳئے۔ کون تھیندیاں وے سیدزادیاں؟ کتھاں ویسو طوس؟ دائی آکھے، کالے روہ ہن، شیر گونجاں مرین۔ بی بی آکھے، ساݙیاں مزاراں اتھائیں بݨسن۔ دائی آکھے، پچواوݨ والا کوئی نہ۔ بی بی آکھے، بے وارث ہے، وارث مرائی آندیاں۔ وت چھوٹی سئیݨ ماء کوں آکھے، اماں ہݨ ایں توں پچھ، خیمے کیندن؟ پردہ دار نال کیوں ہن؟ ویندے کتھاں پئن؟ وݙی سئیݨ پچھے تے دائی بسم اللہ کوں پڑھ کے آکھے، بیبیاں، تساں حسین مدینے والے کوں ڄاݨدیاں ہو؟ ہاں۔ اوندے پتر علی اکبر کوں ڄاݨدیاں؟ ہن بادشاہ عالم دے خیمے، حسین بادشاہ خط لکھا۔ بادشاہ لب، میݙی ݙاڈھی مجبوری ہے، میکوں نانے دی امت مدینے نہیں ٹکݨ ݙیندی۔ میں اپݨے پردے داراں کوں نال لا کے پیا آنداں کربلا، توں اپݨے پردے داراں کوں نال لا کے کربلا پہنچ، جے تقدیر مہلت ݙتی تے 10 محرم دی صبح کوں میں کربلا دے میدان اچ علی اکبر کوں سہرے پیساں۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، مصائب میݙی پنی ہوئی خرائط۔ دائی آکھے، بیبیاں، اے ہن بادشاہ لب دے خیمے۔ اساں 10 محرم دی صبح کوں پہنچݨا، نہیں پہنچ سڳے۔ ہݨ پئی لہندی ہے شام، ہے غریباں دی رات۔ دعا منگو، رب خیر دی خبر سݨاوے۔ انہاں خیمیاں اچ ٻیٹھی ہے حسین دی نونہہ تے علی اکبر دی بنری۔ تساں سݨ کے رو پئے ہو، بھیݨ چپ رہی ہوسی۔ ایں ماء دی کنڈ تے متھا رکھ کے آہدی، گھوڑے دیاں واڳاں روک، انہاں دی منت چا کروں، میں بھرڄائی دا منہ ݙٹھی نہ ہویا۔ آباد رہو یار، آباد رہو۔ تھوڑا جیہا اتھوں مائیک اچوں آواز رہو، میݙا آواز کمزور ہے، او ٹھیک ہن ڈبے۔ ہے، ایہے جملے ہن۔ ایہے جنہاں واسطے حکم ہئی، بنرے دی ماء تے بھیݨ، علی اکبر دی بنری دی دائی دی منت کیتی۔ دیکھ سمجھ آوے، دائی دی منت۔ اساں علی اکبر ݙٹھا ہوئے، چن توں سوہݨا ہے، اساں مسافر ہیں، تہاکوں دعا کریسوں۔ علی اکبر دی بنری دا منہ ݙیکھݨ۔ دائی آکھے، اتھائیں رک ونڄو، میں ویندی ہاں اندر اجازت گھنݨ۔ اجازت مل پئی تاں لڳیاں آوائے، نہ ملی تاں لڳیاں ونڄائے۔ جیڑھا بندہ زندگی چ نہیں رنا، دائی خیماں دو ٹری ہے، بنرے دی ماء تے بھیݨ ہتھ دعا دے اٹھائے۔ آسمان دو منہ کر کے آہدن، میݙا اللہ، شالا اجازت مل پاوے۔ شالا اجازت ݙیون چا، اساں علی اکبر دی بنری دا منہ ݙٹھی ونڄوں۔ اے دعا منگدیاں رہین، دائی اندر آئی ہے، بنری پلنگ تے ٻیٹھی، نال بنری دی ماء۔ دائی ہتھ ٻدھن، پندیاں منگ۔ دائی آکھے، ݙو بیبیاں ݙیکھ آئیاں۔ ہن ݙوہیں سیدزادیاں، ہن کہیں شریف گھر دیاں، انہاں کوں گھوڑے دی واڳ نپݨ دا ݙا نہیں آندا۔ میں پچھے، انہاں اپݨی کہاݨی سݨائی ہے۔ انہاں پچھے تے میں ݙسائے، انہاں خیماں چ ٻیٹھی ہے حسین دی نونہہ، علی اکبر دی بنری۔ دائی آکھے، یا تاں حسین دے مرید ہن، یا علی اکبر دے ریائے ضرور ہن۔ بنری دی ماء آہدی، کیویں ڄاݨدیں؟ دائی آکھے، میں جو ہک دفعہ علی اکبر دا ناں چیندی ہاں، انہاں ݙوہاں ماواں دھیاں دی ہک ہک اکھ ہے۔ پنج پنج سیڑھاں لڳیاں ہوئیں۔ منت کر کے آہدیاں کھڑین، ساکوں علی اکبر دی بنری دا منہ ݙیکھݨ ݙیندے۔ سیدو، میں ایں جملے توں پہلے 1000 دفعہ موت منگی ہے۔ بنری دی ماء آکھے، دائی توں آہدی او سیدزادی ہن۔ ہاں، توں آہدی او لٹیاں ہوئیں ہن۔ ہاں، توں آہدی او ݙوہیں بیوہ ہن۔ ہاں، اے ہے حسین دی امان۔ متاں او لٹیاں ہوئیاں ایندا منہ ݙیکھݨ آون تے متاں انہاں دا ایندے اتے پچھاواں ڈھل ونڄے۔ آباد ہووو، آباد ہووو، تہاݙے ٻچڑے جیون، توں وسدا رہویں۔ دائی آکھے، وعدہ کر رہی ہاں، اتھاں نہ آسن۔ تھک پئے ہو جلدی جلدی۔ میں ڄاݨداں بندے مصائب تے جلدی تھک ویندن سیدزادہ۔ دائی آکھے، اتھاں نہ آسن، اتھاں کھڑسن۔ او خیماں دے در تے۔ ہائے ہائے۔ اتھوں تیݙی دھی منہ توں نقاب اٹھیسی۔ او مسافر ہن۔ منہ ݙیکھ کے دعا کر کے ٹر ویسن۔ دائی ونڄ انہاں کوں سݙ سہی۔ انہاں کوں آکھیں ایندے قریب نہ آسن۔ دائی دروازے تے آئی ہے۔ ہولے ہولے آہدی ہے، بیبیاں، گھوڑے توں لہہ آؤ۔ علی اکبر دی ماء دی کوک آئی ہے، بی بی آکھے، ترائے ݙینہاں دے تسے دا گھوڑا۔ جیویں کربلا دے میدان اچ اکبر دے بابے کوں گوݙی لا کے لہایا۔ بی بی آکھے، اوئیں گوݙی لا، میں اڄ نونہہ کوں ملݨ پئی ویندی ہاں۔ آباد رہویں، آباد رہویں۔ سیدہ او گھوڑے گوݙی لائی ہے۔ علی اکبر دی ماں لتھی ہے تے دائی ݙیہدی رہی ہے۔ وت علی اکبر دی بھیݨ دی کوک آئی ہے، بابے دا گھوڑا، میکوں اکبر دی برچھی کھا ڳئی ہے۔ سارے ٻڈھڑے جے ہن، آباد رہویں، آباد رہویں۔ جیویں میݙے بابے کوں پاسا لا کے لہایا ہاوی، اوئیں پاسا لا، میں بھرڄائی کوں ملݨا ہے۔ تساں تھک پئے ہو، میں مصائب تے آیا ہی ہونا۔ گھوڑے پاسا لائے، علی اکبر دی بھیݨ لتھی ہے، دائی ݙیہدی رہی ہے۔ ݙوہیں ماواں دھیاں اٻاہلے قدم چا کے خیماں دو ٹرین، دائی ہتھ دعا دے اٹھائن۔ آسمان دو منہ کر کے آہدی ہے، میݙا اللہ، سمجھ نہیں آندی، جنہاں دی حیوان ہی منیندے۔ آہدی ہے، جنہاں دی حیوان ہی منیندے، اللہ ڄاݨے لٹیاں کیویں ڳئین۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ دائی آکھے، جنہاں دی حیوان ہی منیندن، اللہ ڄاݨے لٹیاں کیویں ڳئین۔ اٻاہلے قدم چا کے خیمے دے در دیاں چوباں نپیاں نے۔ سامݨے علی اکبر دی بنری پلنگ تے۔ بھیݨ چپ رہی، بھیݨ چپ رہی۔ ماں دی ہولے ہولے کوک آئی ہے، بی بی آکھے، سوہݨے پتر دی بنری، ہک دفعہ منہ توں برقع چا۔ ایہو جئے ݙکھے لہجے اچ بی بی کلام کیتی ہے، بنری دی ماں آکھے، پہلے میݙی دھی نہیں چیندی۔ آہدی ہے، پہلے توں برقع چا، میں ݙیہدی ہاں، توں کون ہے؟ آباد رہویں، آباد رہویں۔ علی اکبر دی ماں منہ توں نقاب اٹھائے، ہک ہک وال چوں ہزار ہزار نور the light نکلی ہے۔ جئیں آسمان نال ٹکر کھادی ہے، بنری دی ماں ہتھ ٻنھ کے آکھے، بی بی، میں بھل ڳئی ہاں۔ آہدی ہے، توں کہیں وݙے شان دی مالک ہیں، کولوں آ کے مورے۔ آباد رہو یار، آباد ہو، آباد ہو۔ بنری دی ماں ہتھ ٻنھ کے آکھے، بی بی، میں بھل ڳئی ہاں۔ توں کہیں وݙے شان دی مالک ہیں۔ دروازے تے نہ کھڑی تئیں، کولوں آ کے منہ ݙیکھ۔ ݙوہیں ماواں دھیاں لوندیاں ودیاں ہن۔ ایویں آئین جیویں جھک توں پاݨی آندے۔ اوکھے لفظاں تے آ ڳیا۔ جیڑھے نوجوان ٻیٹھن۔ بھرڄائی پلنگ تے۔ وت سݨو، بھرڄائی پلنگ تے۔ ہک دفعہ وت سݨو، میں آکھے بھرڄائی پلنگ تے۔ بنرے دی بھیݨ چپ کر کے سامݨے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ آباد رہویں، آباد رہویں۔ بھرڄائی پلنگ تے، بنرے دی بھیݨ چپ کر کے سامݨے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ اڄاں بی بی مٹی تے پئی ٻاہندی ہئی، اکبر دی بھنری آکھے مٹی تے نہ ٻہہ، میݙے رلے پلنگ تے ٻہہ۔ بی بی ٹھڈا ساہ بھر کے آکھے توں وسدی ہیں، میں لٹی ہوئی ہاں۔ آباد رہو یا، آباد رہو یا۔ تہاݙے ٻچڑے جیون، وسدے رہو۔ توں وسدی ہیں، میں لٹی ہوئی ہاں۔ علی اکبر دی بھنری آہدی ہے، جئیں ویلے دی توں میݙے خیمے آئیں، میݙا ہاں لاندا ویندے۔ توں مٹی چھوڑ، نہیں تاں میں پلنگ چھڑیندی ہاں، تیݙے رلے مٹی تے ٻاہندی ہاں۔ بھنرے دی بھیݨ آئی آکھے توں پلنگ نہ چھوڑ، میں مٹی چھڑیندی ہاں۔ ایویں ݙوہیں ارگاں پلنگ تے رکھ کے بی بی ہولے ہولے آکھے بھرڄائی، منہ توں برقع چا۔ اینوں علی اکبر دی بھنری منہ توں برقع چائے، علی اکبر دی بھیݨ دا منہ کربلا دو پھر ڳئے۔ آہدی ہے ݙاڈھیاں سوہݨیاں چنڄوں چڑھیاں نی۔ او کاݙی رلدے ودے نی او جوان ویرو۔ بس اتنا میں پڑھ سڳدا۔